سلام، من سویلایم. امروز خواهیم شما نهار تبیران چکنم. ناهیدم. امروز خواهیم شما ترشی چکنم. بشین بدون امی باغم یا چی نه چی نه فلفل نه هم بچینیم انشالله که نه. فلفل داره ماشاءالله. آخه آره. درشتانه بکنیم. آن خیلی موجود برم فلفل ترشی خیلی برم. فلفل ترشی زیاد درشتم نوسته نه. مثلا عشان چی بکنیم من نایت خانم؟ عشان چی بکنیم؟ اون که هیچی. تلخ فکر کنم آره. عشان نه؟ آره اون خوب نه. نزدیک خیلی نه. آره. علف دوره بگیفته معلوم نیه. بیاید. دکان دارو. داره؟ نه نه. حیفه همه بکن ببینه کجدنم نه. خب بشین ببینیم گوجه نه یک گوجه بشینیم. وای مار چه ماری بود؟ مار؟ آه واقعا؟ به قرآن وی از این بر این چند قشنگه نگاه کن زیر قایم ها بسته. انا پامده خروش اینقدر خوشمزه. این محلیه دی. آره تو ترشمزه بیرونه. اوخی اتای تنه این ببین چه گوجه قشنگیه. ایتا حلزون بدجن سمای نیشتنی. آره بخوای این گوجه رو بخوری. خالیواش با باران به این سبزبه. باران زیاد نیاز داره. دی از این به بعد سبزبه.
پوست بکنم ای جان. چاقو داریدی؟ من آره دارم. نازنین سبزی همه رب بخورد. آره باق امسال هرچی رب کشم بزید فایده نشدی. کلان رب بزید. فکر کنم رب از همه چیز نخوشیه؟ فعلا که رشت ربان از همه چشن خوشه. چون هرچی نگاه کنی باق من همه رب بزیره. حنیت امتحان بکن. مرسی. بس نمیته چاقو تیز کنی بازا کنم. آره خیلی خوب مرسی. رو سفید بوستیم رو سفید. دست بله در چه مرغی با این شما رو خورده بودم از این به بعد ببرید ما خورده. چشم. شما چاقو تیزه کنید من مرغ خورده. آفرین. انا بوه ساعت من مسته کنه. محلیه دی عزیزم. اجا انا می خورش غزار بس. آره. الان یه ذره نمک و فلفل و زردچوبه بهش همین مرغ اضافه بکنیم. بعد سرخه کنیم همین مرغ که بعدا مراحل بعدی هم کم کم جلوشی میشه من رو توضیح دم. یکم زردچوبه بزنیم نمک هم که بزنیم یه ذره فلفل سیاه. الان مایتاب روغن دو کنیم که داغه بی انا سرخه کنیم. الان روغن دو بودیم امی تابه میانی یه ذره که داغه بی بعد امی مرغ سرخه کنیم. مرغ سرخه بی که موقع پخت بازن نبود وا نشده قشنگ سرخه بی یعنی مرغ هم مزش بهتر به اون شکلش قشنگه. این آرام سرخه بی غذای خوشمزه ایسته یه بار امتحان بکنید. مرغ سرخه کنم الان ایمشی به کمک باشه. نه. که فقط بگو چی بکنم من تره انجام دم. قربونه برم عزیزم. الان این مرغ تا مرحله سرخه باشه باید بکنیم گمجی معمولا خورشتای گیل شمال گمجی من خوشمزه تره خورشت محلی گمجی من خوشمزه تره. نه زیاد نه آره تو خودش بازم نبیده گمجی من خودشو بگیریم. خب ما که تا این مرحله سرخه باشه بکنیم گمجی میان که از غذای تابیران پیاز نره. فقط سبزیه با سیر سرخه کنی بعد اضافه کنی.
تقریبا مثل مرغ ترشه منه. آره مرغ ترش فقط از آفرین. سبزی یه ذره آره. متفاوته. بعد بعضیان مرغ ترش میرن لپه دو کنید. آفرین. که این لپه نره. مرغ ترش مثلا بادمجان نره. آره همین غذا داره. آره اون غذا داره. نایی جان اما معمولا خورش تا بیران البته الان زیادی چنکونه ده زکان جدیده الان چنکونه ده ولی بیشتر برای شرق گیلان آستانه لایجان لنگرود رودسر دنو ولی تا لنگرود دنما غذا چکونه ده بایدم فکر کنم خوشمزه باید خیلی خوشمزه به چون اون سبزی که چرخ کنی با سیر بعد با سرخ کنیم خیلی خوشمزه به آخر بعد آب قوره یا آب نارنج هم اضافه کنیم فعلا تا این مرحله بومنسته الان امی سبزی سرخ کنیم بهش اضافه بکنیم باش. آره عزیزم چون اصل کار امی غذا سیره مزش سیره من دو کنم عزیزم دو کن عشقم دو. بندی آره. چون سبزی هرچی بیشتر ببی سیرش هم باید بیشتر ببی دی پیاز نره این غذا دست شما درد نکنه مرسی نه جان کم کم دو کنیم که انه چرخ بکنیم دست شما ده آره کافیه وقت کمه به خاطر اینم مولنکسم را بزنیم نه خوبه خب حالا هر کم مولونکس نره تنه چرخ گوشت امرم تنه ده دست نمیار امرم تنه ده خورده کنه ایچه فکر کنم ایچه بیشتر دکنی بهتر ابجی خب چیز کنه خورده کنه آره بابا خب چطور شگودن داری بیم که دو نفر سوال بوده می لحجه کویشی هستی من در اصل رشته نیم آستانه ایم ولی خب فعلا الان چند 17 سال رشت بامو 22 سال کردستانی سبوم این نیستم الان مرا سخت صحبت بودن چون اوی هیچ کنه بو ماشنم رگیلکی صحبت بکنم فارسی صحبت کردید اوی کلن چی می زکن چون فامیلان همه هیچ کس رگیلک کنه بود 22 سال ما اوی کردی خیلی شمار صحبت کنم کردی بده امر علی به آخر نه اون امی کردی کرمانشاه و ایلام یه جوری تقریبا به گیلکی نزدیک متوجه بودی حق با شما گفتی زیاد دکنی بیشتر سرمتر به آخر آره آفرین دو تا پیرن بیشتر پرک بوده کدبانو میلان خدا نه این الان خیلی خوبه بست اصلا ابجی اونه بنی تو گوشه نه اونه بنی گوشه ان چون که انا دکنم انم دکنم انا امره قشنگ ایدار ده بازن من مادر شوهر خیلی دوست دارم نه جان خیلی زن خوبی است خدا زنده آره خدا عمر بایزد خیلی انا دوست دارم خیلی واقعا اون الان دکنیم اینو میاد آره الان اونم امره قشنگ یک دست بیرونه خدا نکن تا الان شما خورش چند بودید؟ نه اولین باره حالا من ننمارش چگونه دارم من اولین باره اسمه بیشنوستم خب امی سبزیه که مولنکس بزیم بکنیم داخل تابه کامل باید سرخ بی این سرخ کردنش یه ذره طول کشه مثل قرمه سبزی باید سرخ بود آره
بادمجان خوبی است دانه نره. اون داره نازک گیری یا یه ذره من این کوچیک بود 2 تا قسمت بودم. یه الان مثلا اینو باید آره تو خوب. مرسی. جایب چی به هم زنیم این مرحله برسه چیز زرچوبه دوونه ما نمک کمتر بزنیم چون این مرغ هم نمک بزیر. آره بسه آره عزیزم. سس چاری شور چاری آره نه همون. آره سس بود آدم خوری نمک زنده. آره. خب الان چی آب نمک چکنیم که همی بادمجان یه نیم ساعتی 1 ساعتی دستگی رو وقت بگذاره. همی بادمجان رو ببینیم آب نمک میان که هم روغن کمتر مصرف به هم منو تلخی گرفته به از صورت الان همی بادمجانان نکنیم آب میان بعد نیم ساعت آب پیش کنم و خشک کنم و سرخ این سبزی دی خوب است. آره سبزی بی زحمت دکنی دی مرغ من. این سبزی قشنگ سرخ باسته. عالی. دکنیم آره مرغ میان. به خاطر اینکه زود به جوش بایی نه جایب چی آب دکنیم تا میان. آره ده خیلی آره. کارا بکنم. آره. چی آب دکنیم تا میان. آب گرم باسته دکنیم یمی گمجی میان. الان همی آب جوش با ما نه جان بده من عملاقه و سلام. خب شما اضافه بکن بی زحمت. دست شما درد نکنه. خب این غذا باید این کم آب ببی چون مرغ خودش هم آب آره می‌ریزه. ده آفرین. همین آب جوش هم اضافه بودیم من در نیمی الان تا با در بسته آرام آرام خوره بپزی. همین نهایت خانوم هی امروز همه رو یه تا ترشی چکنی متفاوت. تا هم بزنیم. چی بوی بلنده و سویلا جان به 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 به. این سبزیه ده. خیلی باید ریزابی. نه ده انده ما اینتا اجازه داریم گروه داریم. بله. همین لیدر گروه مریم. بله. عاشق فلفل تنده یعنی یه جور خوره که اصلا انگار خوره توش فلفل شیرین خوره. آره. اما هم ایتا جاشی مثلا فلفل تند دینیم دخنیم مریم جان بیا بگیره خوره. چند نفرید؟ بستگی داره اگه زیاد ببینیم 2 تا ماشین فکره اگه کم ببینیم 1 تا ماشین 22 نفر مثلا. خوبه همه مثلا شیمی هم سن ساله دیگه. آره. جوان هم داریدی. جوان هم میسه همین هم سن سال میسه ولی اینقدر صمیمی اصلا شی بقول اصلا تر حالی نیبه. شما خوبید. قبلا خیلی زکان به دنیا با ما دید سپاگیر بود 8 سال بدن سازی بشم زکان که به دنیا با ما دید توانه بنیشتم خانه نشین بود چه چشم نزنی مراقب بودی دستم. خب کجا چطور خیلی خورده کنیم الان ترکم چیزا. خب تقریبا انا اندازه آفرین آره. خب نگاه بکن آبجی تو خوبه؟ آره عشقم با دم بایده. آره دم چی حالا میدن آب دگم
الان من ده زیاد نتونم ترشی بخورم، رفلکس معده داره، من ده زیاد وای نتونم. من خورم مثلا هر غذای میدم داغانیه. خب ولی خوری؟ ولی هر غذای باید ترشی بخورم. من زکان تو می عروس پروز بشم گم مامان تو حواس آشت رشته کردم بودم سه‌شنبه ترچه کنم. امسال ماسوله نشه، ماسوله که شما گلپر فگیرم چی گلپری؟ اصلا محشره. هر جا که اینما بگم چیز نبه، ماسوله نبه. سیر جدا خیلی خورده کنیم یا نه دهن رو دکنم تو ریز ریز کن. خب الانم گیرم کنه تلخیب چه بگیفته. آفرین استاد. چون آب داره. آره. یه مقدار آب خوردیم بستگی به مذاق شما داره ترش بخورید یا ملس بخورید. همین سیرم با مواد مخلوط کنین. آره. همه خیلی هی قاطی بکنم. همه هی قاطی کنم دکنم شیشه میاد سرکت دکنم. همین بینا خالی باشم دکنیم. آره. کم کم هم زنیم تا نمیزم با. حد شده. یه مقدار تو چاقم دکنیم. الان دن همه چی بقایده. الان گلپر و نمک فقط نمک رو با گلپر باید بزنم. بعد دکنیم شیشه میاد سرکه اضافه کنیم. نمک هم دکنیم. داخل شیشه کنیم. یه مقدار سرکه دکنیم. الان دکنیم؟ آره چون پورا کنیم سرکه. آره. خوب نیست. بده دکتی دست درده معرفتی درده. هر چقدر کافی بگو. کافی. خب بقیه دکنیم. بقیه سرکه هم تو اضافه آره کنم؟ باید سرکه اضافه کنیم. خب کافی. خب عزیز. آره. خب دست شما در نکن. خب این سرم بینیم فعلا. کابینه سرخی بینی یا داخل که جای تاریک باید بمانی یا کابینه نه فرق نکنه. فرق نکنه. خب الان امی بادمجانه که آبکش بگودیم انو تلخی هم بگیفتیم با شعله کم سرخه کنیم. طوری باید سرخه کنیم که خود روغن من بادمجان انو بافت نرمی پیدا کنیم، چون با خاطر تزیین روش داخل خورش دون کنیم اون له بیرمی بادمجان.
گوجه چون از باغ بیشین خیلی سرخ کنیم اینه غذا دوست تا خوبه بنا برای غذا آره چشم. همین خورش آماده بود بسته 5 دقیقه آخر یه چند تا بادمجان اضافه کنیم که ببین بادمجانم کاملا طلایی بود بسته نایی جان بدی 5 دقیقه آخر اینم چند تا گوجه گیلاسی باغشینه بله اضافه کن این کافیه این چند تا هم برای تزیین روشه خب همین گوجه گیلاسی البته نباید حتما گوجه گیلاسی ببی چون همون باغ میم بچیم همین گوجه به خاطر همین امروز گوجه گیلاسی داشتیم آره که اضافه بودیم وگرنه هر گوجه ببی تندی مرسی عشق نوش جانت نوش جانت بخور ببین چی بوسته چی بوست اینم از این غذای تابیران انشالله که همین دوستانم چکند انشالله بفرمایید مرسی عزیزم دست شما درد نکنه بابا مزش اصلا عالی چکونی دی قول دی از 10 نمره 10 قول دی باز چکونی هر پنجشنبه چکنم همین چیزش به اندازه ترشیه ترشیش که نتونی بخوری آلرژی داره من ترسم بخورم به جای تابیران اسمشو باید بنیم غذای که این اسم چی بنیم از یاد رفته این چیه؟ این ترشی گوجه نه آن گوجه کالا گوجه کشدنه عالی بودی عالی غذات حرف نره با همکاری شما عزیزم